خانزاد قاباغیندایام ها. هه، تئز اول. چنگیز. جواد. چنگیز، گل ایچری، گل ایچری گؤروم ها. وای، همکلاسی. بورادا نه ائله‌یین؟ گل بورا. ماشاءالله، کت شلوار. جواد، مدرسه یادیدا، دست خوش. سن بیر زاد اولاردی. معلم اولموش، هه، بتر خرخونودو دا. 15 میلیون وئرمیشیک کت شالوارا، صاباح دا مدرسه. بابا، 15 میلیون زاد یوخ ها. نئچه میلیون؟ 2 میلیون خانزاددا. کت شلوار بو تک ده اوستونده. پاوربانک دا؟ پاوربانک. آیاق‌قابی دا؟ آیاق‌قابی. 2 میلیون. کلاً 2 میلیون دا. قئییش، کیف. کلاً، دئییرم، کلاً. کراوات، کؤینک ده، جوراب دا. اونلار نمنه؟ پنجشنبه گونه گلسک، بونلار دا وار. ساعات، عینک، بونلار دا وار. هانسی مدرسه‌ده درس وئریک؟ دست خوش. بابا، معلم زاد اولمامیشام. بس مهندس اولموش ائله. یوخ ها. بس نه ائله؟ دادامین خاورینی ایشله‌دیردیم، سرعت سوردوم، کئف ائله‌دیم، ورشکست چیخدی. بورا باخ، گل بورا. خلاف ائله‌یم، کاسیب اولموشام. ایستیرک دولدورام. کت شالوارلا نییه؟ یوخ، شک ائله‌مه‌یه‌لر ده، شک ائله‌مزلر. الان دا زاد گلدی. بیر نفره وسایل وئره‌جم. گلیرم. شوخلوق ائله، چنگیز. شوخلوق ائله. نمه‌دیر بو؟ کئشکه ده. بابا، ننه‌ی جانیم. ننه دارن منو می‌برن، جلوشو بگیر منو نبرن. ننه دارن منو می‌برن، جلوشو بگیر منو نبرن.